دردیں کوں نہ کر یاد ول، جھوکاں تھیسن آباد ول، اے نئیں نہ واہسی ہک مݨی۔ میݙے محترم، میݙے قائد، تہاݙے قائد، لیڈر سئیں کرنل عبدالجبار عباسی صاحب۔ بے شمار، اللہ تیرے جاں نثار۔ بے شمار، بے شمار۔ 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 بسم اللہ الرحمن الرحیم۔ میرے پیارے سرائیکی بھراوو، ہک بھیݨ، السلام علیکم۔ سارے کولوں پہلے سرائیکی نعرہ، نعرہ سرائیکی، نعرہ سرائیکی۔ دوستو، اڄ دا جیڑھا اے کٹھ ہے، اے سرائیکی تحریک دا ہک وݙا اور یادگار لمحہ ہے۔ سرائیکی تحریک سن 69 کنوں بہاولپور صوبہ بحالی دے توں شروع تھی۔ ولا جب ڳالھ ودھ ڳئی تے سرائیکستان صوبہ بݨاوݨ واسطے ہک تحریک دا ناں ݙتا ڳیا۔ سارے توں پہلے 2006 اچ سرائیکستان نیشنل محاذ بݨیا، جیندے وچ 14 پارٹیاں، بیرسٹر تاج محمد لنگاہ صاحب دی پرپوزل نال میکوں پہلا چیئرمین بݨایا ڳیا۔ ݙوجھا محاذ ولا ملتان وچ بݨیا، اوندا ناں سرائیکستان صوبہ محاذ ہے، اوندا میں صدر بݨیا۔ میں اڄ کراچی اچ مقیم پارٹیاں جیڑھیاں جنہیں دے مرکزی تھئین یا جنہیں دے صوبائی مرکزی تھئین، ست جماعتاں، انہاں دا نہایت مشکور ہاں کہ انہاں نے ہی وقت، جب وقت ہک ڳالھ فائنل سٹیج تے آ ڳئی ہے، ہݨ میچ جیڑھا ہے آخری گول تے آ کھڑے، وننگ میچ، وننگ گول۔ ہوں وقت انہاں نے فکری نشست کر تے ہک سرائیکستان متحدہ محاذ بݨائے اور ولا میکوں ہوندا چیئرمین بݨائے نے، میں انہاں دا نہایت مشکور ہاں۔ نعرہ، نعرہ، نعرہ سرائیکی۔ جیے، جیے، جیے سرائیکی۔ نعرہ، نعرہ، نعرہ سرائیکی۔ جیے، جیے، جیے سرائیکی۔ دوستو، سرائیکی تحریک ہݨ اپݨے منطقی انجام تک پہنچ چکی ہے۔ سارے پارٹیاں جیڑھیاں ملک دے وچ ہن، وݙیاں پارٹیاں، چھوٹیاں پارٹیاں، سارے نے اپݨے منشور وچ سرائیکی صوبے کوں شامل کر گھدے۔ فرق صرف اے ہے کہ کوئی ناں مختلف ہن یا علاقے مختلف ہن۔ ناں دا مطلب اے ہے، کئی پارٹی نے ایکوں جنوبی پنجاب، بہاولپور جنوبی پنجاب دا ناں ݙتے، کئی نے ایکوں صرف جنوبی پنجاب دا ناں ݙتے۔ سرائیکستان جیڑھا لفظ ہے، اے سرائیکی قوم دا فخر ہے، سرائیکی قوم دی پہچاݨ ہے۔ سرائیکی قوم چاہندی ہے کہ اگر ایکوں صوبہ ملے تاں اوندے ناں اور صرف اور صرف سرائیکستان ہووے۔ ہݨ ڳالھ مکی کھڑی ہے، ہݨ ڳالھ صرف مکی ایں جا تے کھڑی ہے کہ صوبے دا ناں کیا ہووے اور سرائیکی قوم دی جیڑھی اپݨی سوچ ہے، فکر ہے، طلب ہے، او پہچاݨ ہے اور او سرائیکستان۔ ݙوجھا حدود اساں چاہسوں کہ اساں کوں نہ کہ صرف 11 اضلاع تے مشتمل صوبہ ملے، بلکہ اساں چاہسوں کہ سن 1947 کنوں پہلے جیویں کہ پارٹیشن کنوں پہلے بہاولپور ریاست بشمول ڈیرہ جات ہک آزاد ریاست ہئی، او علاقے تے ملتان صوبہ رنجیت سنگھ دے آوݨ توں پہلے جنہیں علاقے تے مشتمل ہا، او بہاولپور ڈویژن، ملتان ڈویژن، ڈی جی خان ڈویژن، سرگودھا ڈویژن، ڈیرہ اسماعیل خان ڈویژن، انہیں پنج ڈویژن تے مشتمل اساں کوں 23 اضلاع تے مشتمل علیحدہ سرائیکی صوبہ ݙتا۔ نعرہ، نعرہ، نعرہ سرائیکی۔ نعرہ، نعرہ، نعرہ سرائیکی۔ دوستو، اڄ تک اساں مختلف پارٹیاں دا ایندھن بݨے رہ ڳئے سے، لیکن کہیں پارٹی نے اے ساݙے ایجنڈے کوں، اساݙے منشور کوں منطقی انجام تک نہیں پہنچایا۔ یا تاں اے انہاں دی بدنیتی ہئی، یا اے انہاں دی بدبختی ہئی، یا اے انہاں دی سمجھو سستی ہئی۔ او نہ چاہندے جو ایویں تھیوے۔ میں چاہساں کہ جیڑھیاں وی وݙیاں پارٹیاں ہن، عمران خان کوں کہیں آکھیا بھئی توں سرائیکی صوبے دا وعدہ کیتا وے، کیوں نہیں بݨایا؟ او آکھیا سی میݙی جیڑھی اسمبلی اچ 75% اکثریت کونی۔ ولا لوکیں آکھیا، سوال آیا اڄ بھی، ولا تساں ہݨ کیا کریسو؟ او آکھیا سی میں ولا دوبارہ الیکشن لڑساں۔ ہݨ دوبارہ الیکشن جو لڑسے عمران خان، ہݨ تساں پتہ ہے ہݨ اوندا انجام کیا تھیسی۔ یار، ہونکوں چاہیدا ہا کہ جب ہونکوں موقع ملیا، اپݨی جیڑھی اکثریت ہے، اوندے نال کہیں ٻی پارٹی نال الحاق کر تے اساں صوبہ ݙیواوے۔ ایویں ہی پیپلز پارٹی کوں 2007 وچ موقع ملیا، جیں وقت سرائیکی صوبے دا مقدمہ اعلیٰ ایوان تک ڳیا، صوبائی اسمبلی نے ایک قرارداد پاس کر ݙتی ہئی، سینیٹ نے بھی پاس کر ݙتی ہئی، لیکن قومی اسمبلی وچ پاس نہ کروا سکی۔ وجہ کیا ہئی؟ وجہ کیا ہئی کہ چوہدری نثار نے آکھیا کہ اے چھوٹا موٹا معاملہ نہیں، وݙا معاملہ ہے، آوݨ والی اسمبلی تے چھوڑ ݙے۔ آوݨ والی اسمبلی دا اے انجام تھیا کہ پیپلز پارٹی کوں ٹوٹل 19 سیٹاں ملیاں۔ دوستو، ہݨ ہی وقت دا تقاضا ہے کہ تساں ہوں پارٹی یا ہوں گروپ آف پارٹی کوں کامیاب کراؤ، جنہیں دی نیت صاف ہے اور جنہیں دے منشور وچ علیحدہ سرائیکی صوبے دا قیام ہے اور 23 اضلاع تے مشتمل سرائیکستان ناں دا صوبہ جنہیں دے منشور وچ۔ نعرہ، نعرہ، نعرہ سرائیکی۔ نعرہ، نعرہ، نعرہ سرائیکی۔ جیویں کہ اے اتحاد بݨ چکے، ایویں جیڑھا ملتان وچ اتحاد ہے، میکوں داؤد دھریجہ صاحب آ ڳئے کہ کرنل صاحب، تساں آؤ، تے جیڑھا سرائیکستان صوبہ محاذ ہے، اونکوں لیڈ کرو۔ میں آکھیا جہاں میکوں قوم اکھیسے، سارے پارٹیاں اکھیسن، میں حاضر۔ دعا کرو، اے جیڑھا اڄ ست پارٹیاں دا اتحاد بݨے، اے ہک ݙیہاڑے انشاءاللہ ستاویں پارٹیاں دا اتحاد بݨسے اور انشاءاللہ ایک مکمل اتحاد بݨسے اور اساں سارے مل تے انشاءاللہ۔ ڳالھ اتھوں کراچی کنوں بھڑکی ہے۔ کراچی جیڑھا ہے نرسری ہے سرائیکی قوم پرست دے۔ اور انشاءاللہ اے جیڑھی ڳالھ بݨسے گی کراچی توں، وننگ ووٹ جیڑھا ہے، جیڑھی آخری کک ہے، پنج پینلٹی کارنر ملن، ݙو برابر تھی چکن، آخری ہک گول تھی ڳیا۔ اور اے ݙیکھو گول کون کرے۔ انشاءاللہ اے گول سرائیکستان متحدہ محاذ دے سرے۔ متحدہ محاذ! پاکستان متحدہ محاذ! پاکستان متحدہ محاذ! میں دوستیں کوں دعا واسطے اپیل کریساں کہ حاجی رب نواز صاحب، ساݙی پارٹی دے وائس چیئرمین، سینئر وائس چیئرمین اور بزرگ، او بیمار ہن، آر شکیل صاحب بیمار ہن، آر شفیق صاحب بیمار ہن، انور گل جتوئی صاحب دے وݙے بھائی رات کوں وفات پا ڳئے۔ سویرے 7 بجے انہاں میکوں رنگ کیتا۔ انہاں دے واسطے وی دعا فرماؤ۔ اور دعا فرماؤ کہ اللہ تعالیٰ اے جیڑھا ست پارٹی دے اتحاد ہے، انہاں دے قائدین کوں، انہاں دے کارکنیں کوں، انہاں دے تمام ورکریں کوں اللہ تعالیٰ ایویں ہمت ݙیوے، ایویں طاقت ݙیوے۔ میں اڄ بڑا مطمئن تھیاں، بڑا خوش تھیاں، بڑا راضی تھیاں۔ جیویں اڄ تساں لوگ جلسے نال کٹھے تھی تے آئے وے، ایویں اگر تساں کٹھے تھی تے اندر آئے وے، انشاءاللہ اپݨی منزل بہت قریب ہے۔ آخر اچ نعرہ، آخر اچ نعرہ۔ نعرہ سرائیکی۔ پاکستان! پاکستان! سرائیکستان! سرائیکستان! تیݙی شان، میݙی شان! تیݙی شان، میݙی شان! نعرہ تکبیر! نعرہ رسالت! کرنل تیرے جاں نثار! کرنل تیرے جاں نثار! کرنل تیرے جاں نثار! عوام دے تحت آواز کینی، جتنی عوام ہے آواز کینی۔ کرنل تیرے جاں نثار! کرنل تیرے جاں نثار! کرنل تیرے جاں نثار! کرنل تیرے جاں نثار! جے تئیں جنگ جاری رہے، جے تئیں رات اندھاری رہسے، جنگ اساݙی جاری رہسے۔ جے تئیں رات اندھاری رہسے، جنگ اساݙی جاری رہسے۔ نعرہ سرائیکی۔ بہت بہت شکریہ۔ اساݙے نال میری پارٹی دے نائب صدر سائیں ایوب جویا صاحب، ڈویژنل صدر ملک زاہد، ملک ظفر عربی صاحب، باقی جیڑھے وی صاحبان، دوست ٻاہر توں آئے، شریک تھئے، ڈاڑی، ریاض کھرل صاحب، عبدالرشید قریشی صاحب، باقی جیڑھے وی لوگ دوست وسیب توں آئے، ایں پروگرام وچ شرکت کیتے، انہاں دا بہت بہت شکریہ۔ میری طرفوں اجازت، اللہ حافظ۔ بہت بہت شکریہ۔ اے پروگرام ہݨ ختم تھی ڳئے۔ تمام دوست۔